fadlan walaal hadduu kugu cusub yahay youtube keena like subscribe share gambaleelkana furo sifaa ula socotid wax walbaa soo geliyo. Halo, asalaamu calaykum akhiyaarta sharafta lawa idin salaamay. Maanta anii cabdiwahaab waxaan isku bixinaa hal xiraalo. Marka intu cunuga seexinayo ani waa qasha hooyaan waxaa dhahaa hooy caawi si khatara u qasha, waayo ninka uu iga khatarsiyan wuu iga badiyaa mugta. Hooyo, hooyo, mi maqlaysaa? Hooyo, cabdiwahaaba hal xiraalo sameynaynaa, tartiib u hadalayaa hooyo. Cunugu seexinayaa hadduu ii imaana hooyo, ii sheeg maxaa la dhahaa hal xiraalayaal badan ii sheeg. Waxaad tiqaanaa ii sheeg. Hey, wax la ii sheeg hooyo kubariyaa. Gunti macaan geed la fuul. Waa naftood la carareys. Haye. Guntinta macaan waa naft. Haye, waa fahmi taas. Waxaa tiraa geelu markuu dhowsho waxaa jira wax hagartiis ka wan yahay, waa duf badanayaa dhulka markay dhalato. Sug yaa hooy, tan koowaad waxay ugu dhahday gunti macaan, taas waaba aqaanaba geed la fuul waa nafta, soo maaha? Soo maaha. Hey, tan kalena geelu markuu dhasho abartiis waxaa jirta wuxuu ka badan yahay geelu markuu dhasho wuxuu yar yahay, hooyadiis wuxuu ka dheer yahay baa jirtaa liinaba ibna uwa aan abartiis lahayn uu leeyahay tina uu leeyahay duf badan. Macnaha ximintaas uu dheer yahay waa duf. Wuxuu dheer yahay abartiis, wuxuu dheer yahay, wuxuu ka wen yahay, ka dheer yahay, waa duftuu ka badan yahay. Ma taqaanda markor wuxuu abartiis ka badan yahay? Haa, haye. Hayo, dan dabagale daba gale. Dan dabagale waa meel qoraxa maraysa, waa marka qoraxa kulusha baad biya war biya maraysa, biyaba maaha. Sax. Hay, dan dabagale ma taqaana dhaha maxaa laga wadaa marka? Sultan kuu sheegay maxaa laga wadaa oo qoraxda markay aad u qabata baadiyaha laamiga iyo aad waxaad arkaysaa meel wac la biyaad moodaa biyana maaha markaa tagta, waa qoraxdii. Meel cidla ayo way, waa maasanta. Wax kale mii sheegi kartaa? Waa kuusa indisaa saddexdaas la kusii qab, waa soo xasuusana waxyaabihii kale, waa helilmaam ayaa nimadii aan wadi jiray. Hayo way macan tahay. Haye hooyo. Oi. Bye bye, ya. Bye bye. Wax leh la iska sheega, lagama cabsado, qowrka waa la qurxiyaa. Haye, koo waxay ugu dhahday ma taqaanaa? Daandabagaale waa meel biyo la'aan ah. Laban gunti. Waxa markay jirto. Waxaa arkay meel war dhahays. Bas baba ahaanba biyo. Haa, haye. Tan labaadna waxay dhahday, tan koowaad waxay dhahday gunti macaan geed la fuul waa nafta. Taas anoo yaraa maqli jirba. Tan kaleeto waxay dhahdeen geelu muxuu hooyadiis dheer yahay waa tinta. Tan saddexaadna waxay ugu dhahdeen daanka daan dabagaale waa meel cidle. Haye hooyo, waa mahadsantahay. Bye bye. Inshaallah taas haddii igu keen. Haye hooyo, waa ka booleysan. Macaane, hadda uu soo socdaa koo dheh akhyaarta ayaan isfashilin. Wax kaleeto umalaya inaad diyaarsadee oo iska fudfudud. Macaano, kadiba bilowda. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuhu. Kusoo dhawaada youtube channelkeena, waa anigoo cabdiwahaab. Waa anigoo ruqyo. Maanta waa is xiraalaysanaynaa qofkii halxiraalahaas sheegi waayo
ما تقنين والله فور جينا ما القصد فورا المرنا فورا هو عيقا قرست لها عليه ما ينعانو حاسكو ما أخسن أنا أدكو إيقا لها أخسن أنا بلاوها الحرار لها سأوجو الدين بماشان نحسو يدينا الشن هالحرار لها أي معني شن بنا معانو أنت كقارنا لها أي أنت كقارنا سويدين هنا هيا بلاوها أدي بلاو وحا الشيكتا الحرالة كوات وا أردي وا أردي وا قاري واي محال هذا وا أردي وا أردي وا قاري واي وا عن رفتي ذا وي ديار واي مركع وا أردي وا أردي وا قاري واي وا مغلي وا واحد هذا هرت وينه والله وها هاي ستة طوسي كنا هاي ستة والله ما كان ديار نو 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 هاي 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 سطر وها أرسل حدي أو فور أكيد ستة أسكتري بس مو سارة هي تترو تنبس التريه اوكي معانو وحاشيتا قنت معان قيد لفول قنت معان قيد لفول قنت معان قيد لفول قنت معان وفبريا اسكا ترترو انكو سارة مي واترتري مرقص بريج عنا هاي وعم به عم به ما جاني عم به حد قيده عم به كده ميس ونفته هاي نفته نفته اوكي الحراره كلا كويدينا هي واحد برنش انا هاي انا قال ميس هذه المكاده هي الحراره كلا كويدينا وحوايه واحد شكتا واحد نور انا نفسن كاس وا ايزي بيزي واحد اسكا فضود واي عد واملاي دا صعب ما يمحان عاي بحفوري ساري معاني حتى قاش شكتا واحد شكتا اينا اسوبي دي سيكوا المركز دا الشيك واينا فوري ساري تدوا ايلا اخوة ميا ايلا اخوة ميا اكاو المري كاملة تدورن هلا باي سقط لنا عدم حي قد عي حد بريج عن هاي سؤال شان كجوا سكده إن شاء الله هاي قيلو معناها خشن قيلو ما كو رشوا محوه هو يدك وي قيلو ما كو رشوا محوه هو يدك وي قيلو ما كو رشوا محوه هو يدك وي تاس ما كان هيه وح مالو والبل سوقه ومركز وحل سوقه وقت والبغف سوقه واقنا ايه واقنا ومال انت بري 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 هي مكسره من سه معي ساره هي اسوي دي معانا وحا شكتها سوق وفيرنا هذه هي قشنها معانا مو قشه داند بقال هتعطل شيفتو قطرته هي بان دو قال لي دان ورتو حقا انا كان واحد لو دامي بيه ديو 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 ها دو قالن حقا انا تكلش دو قال لي ديو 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 اسكوال دو قال لي تكلش دو قالو سي اوتوكتا ما توكتا مالين هي وحاو مالينتو
قبل ما قصي دعاية وقبل ما قصي دعاية ماي ومين أباره إنك ما أنت فورج بدو بتجا ديو نو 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 هاي سوي ديسا الدلوع واسع ما سخوش مع ذكرى وحاشكته وحاشكته وح بنته وإذا ما ت ما ي الناس كتير تروانه ما هي وحاشكته وح وحدة أخذ كرتين وح أخذ كرتين وحدة أخذ كرتين وح وخاله أخذ كرتين ما يسا والله ما مغلوح أخذ كرتين وقال المقال كرتين ما يسوى وح يا لا وح ترتين هاي سدة سكينة وسينا طيب وح وياي قرآن تدا وياي ماي هم حوي وريك باورت أنا ما ريك خالك المركا ريك وخالك التالي بحال كحنك أو بح كان باور والله وخالك أس وقيانته هاي بيزود رو أوكي وح الشيك تاع وح مركز تاع كردا كردا أنا أقول لك إسمه هو سود دقينة تنبهر أكسوت شتى ما والله ما جرى أقولي ما ي ما ي ما سارة وكل إيشك برضو إيشك ما ي معناه وحوى كوب عمر هذا وكردا ولد سواس مصارعه وقت جنوب كردا هوس مصارعه كسر عنك سواش محيط وح مر والبكر أنا هوس سود دقين معانا خيانة نسكره هو كبريا كل معانا وح مر ما ي معانا والله سعوى والله بالله سعوى معانا سعوى تذكر هوس سوق رأي الرنت عين كليت وقت جنوب كردا هوس مصارعه ما ي أنا وحيدي ما هش سؤال ودم بسأ. يقول ده صدق أنا هل حبيت أنت كسر ربي لكن سوي بفهم بهل قضية سوي جس. هاي. أنت وكذا ما هل سؤال بسأ إيدي. هاي وحيس كيف ودي. رخصي معنا. ورخصنا سوق. هالحلقة محاوية وحاشك تا تيم رقية قولست معانا وح حداو قصشي كلو قصلا حداو يسيد كلو حداو فرح هذا كلو فرح حداو دي يسيد ما جوال إلا سقل أصابر تا لا حسوا حس كيف الضوء ومرايدة وكمدة تنتهى أنا هل سؤال قلت أقويدنا أيويدي وحشتة سيدة وقف بين عذنا وسدد معلن وسعنكر وصون السياحين يا ها قف سدد معلن وسعنا أما كبدا إيه أصها ما عندنا سيحن متحن ما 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 سوق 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 وردة وردة كيف أنا وردين واي فيري قف سعافر سجاد مالن وقف كان وردين معنا بس كسر هاي وكل شيء قال أي شيء قف مو صعوك راس سببته إهمال ده لما سحده ما هنا أهبين في السحده وها معني ما كان أكل أكل أي كذا معنا بس حساته وبريا وخير رأي لو حبا يقوله وخير رأي مس كتير تري كلا حناك وبريا وقوقي أنا هو يا إيش صليت شناك أنا دكتور عصب تاي سبسكرايب نصر لايك نصر أشترى وحناك لايك وحص والله بلغ يا مم والله بلغ يا مم والله واقف عندك وكابول يسلم عن برانك وقسمي بس هنا هو واحد سفين ها والله ما والله هنا هو واحد يعني وحاول الواحد يقول قربي خير يقول قرنا
معانو وعقلك والله دشا لسكما دوندونو عقلك والله دشاي فورا كبدي ولسك حناقسي معاني معانو وي ربطه والله من معاني لك إلا هوي وعلمي هلا أو سؤال دادو ويديسيد وحي هذا داد بوحا قرنا وحي واخرة يعني واخرة واكلة تقلي هذا وحي داد هوي معانو أدلي قام بولي سنجرين ميا معانو اسكتار نوعي يعني مدو ولغا بولي استو ولغا راي عادي وينو بالملا مركي عرسل دونا إن شاء الله